السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ والی ویڈیو بڑی مزیدار بݨݨ والی ہے، کیونکہ ٻہوں پیاری ویڈیو ہے اڄ دی۔ تے اینکوں ݙیکھݨا ضروری ہے تساں، کیونکہ اڄ کافی برادریاں جیڑھیاں کٹھیاں تھی تے ہن ڄام مختیار احمد صاحب دے، تے اونکوں آکھیے نے کہ بھئی توں جنرل کونسلر دی سیٹ تے اٹھی، تے اوں ولا میکوں سݙے کہ ڄام صاحب تساں وی تشریف گھن آؤ، کیونکہ کھمبڑا برادری تے جویا برادری، گوپانگ برادری تے کافی برادریاں جیڑھیاں کٹھیاں تھین تے انہیں آکھے ساݙا غریب لیڈر ہووے، تے ڄام مختیار احمد صاحب کوں رضامند کیتے نے۔ تے او انہیں برادریاں ناں گھندے سے۔ اے سئیں اکبر گوپانگ صاحب ہن، اے ساݙے ڄام فیاض احمد صاحب ہن، تے اے ساݙے ڄام مختیار احمد صاحب ہن جو جنرل کونسلر دی سیٹ تے اٹھدے پئن۔ اے مختیار احمد جویا صاحب، خالد صاحب، خالد گوپانگ صاحب، شفیع جویا صاحب، اللہ بخش جویا صاحب، پہلوان خان چانڈیا صاحب، شاہ نواز گوپانگ صاحب، ملازم خان دشتی صاحب، رئیس عمران صاحب، شاہد صاحب، ڄام مالک کھمبڑا صاحب، سلیم بھٹی صاحب تے جہانگیر گوپانگ صاحب۔ ایندے وچ سب توں زیادہ ہتھ جہانگیر گوپانگ صاحب دا ہے، کیونکہ زیادہ رضامند مختیار احمد صاحب کوں جہانگیر گوپانگ صاحب نے کیتے کہ ڄام صاحب تساں اے الیکشن تے اٹھو، کوں مجبور کیتے نے، اور سارے برادری نے وعدہ کیتے کہ اساں تیکوں ہیلپ we کریسوں، پیسے دی، ہر چیز دی۔ نے عہد کیتے۔ اڄ اساں عہد دی جیڑھی موجود ہاسے اوں عہد دے وچ، تے جیندے وچ سب برادریاں دا ایک آکھݨ ہا کہ انشاءاللہ جتنا تھیسے اساں مختیار احمد صاحب کوں تعاون ہی کریسوں، تے انشاءاللہ اینکوں جتویسوں وی ضرور۔ تے ول تہاکوں ڄام مختیار احمد صاحب دا حال احوال وی سݨیندے سے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڄام صاحب، کیا حال ہے؟ ٹھیک سے، دعا اللہ شکر ہے۔ پہلے تاں تہاکوں اساں مبارکباد پیش کریندوں ڄام صاحب، جو تساں جنرل کونسل سیٹ تے اٹھدے پیو۔ خیر نال مبارک سہی۔ میرا ناں سئیں ڄام مختیار احمد کھمبڑا۔ اوندے بعد انہیں بھراواں دا تعاون نال اساں کونسلر سیٹ تے اٹھدے پیوں۔ ماشاءاللہ۔ انہیں دا تعاون ہے، رشتے دار وی ہن، ماشاءاللہ۔ ہمسائے وی ہن، یار دوست وی ہن۔ خاص طور جہانگیر احمد گوپانگ، ماشاءاللہ، دی برادری دا ساکوں ٻہوں یعنی کہ تعاون ہے۔ محمد اکبر تھی ڳیا سئیں، محمد شفیع، جویا برادری، انہیں دا ٻہوں ساکوں تعاون ہے۔ پہلوان صاحب ٻیٹھے ہن، چانڈیہ صاحب، انہیں برادری دا ساکوں ٻہوں تعاون ہے۔ دشتی صاحب ٻیٹھے ہن، ملازم حسین ٻیٹھے ہن، اے باقاعدہ خمیسے خانی وستی ہے، مستی خانی، عبدالواحد ہونی، انہیں دا ساکوں ٻہوں یعنی کہ تعاون ہے۔ باقی ہمسائیں دا کافی ساکوں تعاون ہے۔ اللہ دا شکر ہے، اساں غریب ہوں، اساں کہیں دے مقابلے تے نہیں اٹھدے پئے، اگر کہیں دے مقابلے اٹھݨا پئے ڳیا تاں اٹھسوں۔ لیکن ہک دفعہ پتہ لڳ ویسے غریب تے زمیندار کوں کیا فرق ہے۔ انہیں کوں سارے نے ریکویسٹ کیتی ہے، منتخب کیتے انہیں جو بھئی توں اٹھی اساں دے نال ہوں۔ اے اساݙے اڄ وی نال ہن تے آہدن کل وی اساں تے نال ہوں۔ کلیپ تاں مارو ہک ساتھ۔ تاڑیاں تاں مارو۔ رشتے دار ٻیٹھے، فیاض احمد ساݙا زمیندار ہے، اساکوں ہیں دا ٻہوں سپورٹ ہے، ہر چیز the help دی انہیں آکھیا ساݙی ضرورت ہے، اساں ݙیسوں۔ باقی ہمسائے ٻیٹھے ہن، رائے صاحب ٻیٹھے ہن، انہیں آکھیا کوئی چیز ضرورت تھیسے اساں ݙیسوں۔ خرچے نوں تیں گھبراوݨا نہیں، انہیں آکھیا جتنا خرچہ تھیسے اساں ݙیسوں، توں اٹھی۔ ماشاءاللہ۔